بلا دیگه، آزرگو هر جای بوره دیگه. امو نموگه، موگه آزرگو ډنډه غر شی کلویه. دیگه از مو همینجا موتره. السلام علیکم دوستا، شما ره د چینل خوش آمدید موگم. با امید منم که هر جای باشین جور تیار و خوش خوشحال و صحتمند باشین. دیگه دوستا، امروز است 27 تاریخ د نظر ما. مو آماده روز دوشنبه. دیگه مو که استه ازی راولپنډی که استه بری تاکسی آمادی اینجی د اسلام آباد. دیگه یالی د اسلام آباد اینجی استه د کلثوم هوټل. دیگه موسم بسیار گرم بود، دیگه دان را رقای مو ره بیخی بور کد. بس اینجا آمادم، هوټل شی که استه بیت ایکسپنسیو بود کم ذره، لیکن اوکی بود. وقت درون آمادم، ماحول شی ره دیدم، صفایی شی ره دیدم، دیگه ویلیو فار منی بالکل میده. دیگه امو قس آدم که پیسه میده، بس امو قس سهولیات آدم را ملاو موشنه. و دویم که استه از خودگی هم استه، بس میارزه، دل آدم درد ننه که پیسه ایله به اولبه موشنه، نه، پیسه د خود هی مایه. دیگه امینجی میشنی امروز، بس نان مان مخوری، بسیار گشنه شده. امشاو امینجی، بس بخیر صبا رهی موشنی. و بری بس که استه، بس بری ټکټ گرفتو یک لحظه بعد مورم. دیگه امو AK موورز موگه که بسیار خوب بس دره. دیگه سلیپر هم زور کوشش کنم که ملاو شونه، چرا که بابی ما بغیر سلیپر نخت بنی دیگه هیچ رفته بیتنه. دیگه فی الحال که استه درو فوتبال میچ توخ کد رهی استم. اگو پاکستانی معلوم موشنه دیگه، اگو پلیر انجرډ شده بیچاره. یار، تو خوب تخمی خانگی پخته کده. نه، مزه فول دیگه، نه تلخ یک قطره نیه، بخورم زیاد. تخم بده. مزه کنه بابای شد ولی بخورم که نشد بابا دیگه. چطور؟ مرچ سیاهی انداختم. اوه، چی روغن داره؟ نه، خاطر نیست. نه، اینجوری خوب برابر. مزه‌ش خوب برابره. مشکل باشه. نه، تخم شی مزه شی. تخم اصلی نیه. یار، برو که موری نه، جان آدم تا یرقا دروز نوری. دیروز ما زندگی زیاد عرق نکدم، بلی کاغذ نه. دیروز کمر ما او تاری شده. د چیز، د گاڑی؟ د گاڑیان. یا خو ما د برو چیزا ډکم زدم نه، او اولاد گاڑی والا هم دیگه. دوستا، اینالی که استه خانه رسیدم دیگه، home sweet home. دیگه آدم هر جای بوره، کویټه از خود خو جای خو دره. دیگه یک خوب خبری دیگه ایه که مو که راولپنډی رفتی، بس بابیم که استه امزو لیزر والا تریتمنت شدک. دیگه شکر یال بسیار خوب استه. دیگه تریتمنت ازو تقریبا تایم شی بودک امی یک نیم گھنټه زیاد نلگید. بس دیسچارج شد، بس گفتک شما یال می‌تنین که استه خانه خو بورین، یعنی کویټه بورین. بس باری خوراکا وغیره شی پرسان کدم، بس بری یک ماه دوایی ددک. دیگه گفت انشاءالله منی 15 روز، 20 روز معلوم موشنه. دیگه دمزی دو سه روز که استه بابیم بیچاره موگه ما که استه بسیار دیرا بعد خوب خو رفتم، یعنی کمر ما درد نکده. دیگه دوران ازی سفر دوستا یک بلوک چیزا یاد گرفتم، دیگه تمام شی ره نمی‌تنم بیان کنم. دیگه امنای شی که ده نظرم لازم استه، امنای شی قنجیگه شم شیر مونم. دیگه دوستا، سفر که استه از تا اول خو بسیار زیاد، خاص کر قد مریض، بسیار زیاد حوصله همت می‌خوایه. دیگه انسان بسیار باید همت داشته باشه. دویم که استه دوستا، ایر موگم که همیشه وقت که کار منین، بلدی خو کوشش کن سیوینگز بیلین، بلدی خو کوشش کن که پس انداز پیسه گیر شم باشه، چرا که خدا نخواسته د منی فیملی، منی خانه اگو مسئله شونه، دیگه بس انسان بسیار زیاد ضرورت پیسه ره محسوس منه او ټیم. دیگه که استه سیوم گپ ای استه دوستا که وقت که شمو د اگو هوټل مورین سټی مونین، بس خودون شمو مورین توغ نین که آیا مطابق کرایه ازو کمره ازو میارزه یا نمیارزه. چهارم ای که نان خو ره خاص کر که شمو از هوټل خو می‌گرین، دیگه نان خو کوشش کن که استه از یک هوټل نگرین، بورین مختلف هوټل بورین چکر بزنین. ازی خوبی شی اینی موشنه که شمو از ریټا خبر موشنین و ایرم خبر موشین که کی شمو ره که استه قنجیگه شم فراډ منه. قنجیگه از ما خو شده یک جای، یک دو جای. بس استه استه ما که رفتم بازارا ره گشتم، جاگا ره پیدا کدم، چیم مه که وا شد، بس فهمیدم که دیگه قصه یه دیگه. بس اسلام آباد ما دی کلثوم هوټل، ماشاءالله بسیار بیسټ هوټل. ما شمو ریکمنډ منم که اسلام آباد هر دفعه که رفتین شمو اونجی بورین سټی کنین. بسیار خوب ماحول دره، بسیار خوب منجمنت دره، بسیار خوب خوش اخلاق مردما دره، دیگه میارزه. دیگه اسلام آباد هوټل که استه، امی کلثوم هوټل اینا که استه 3000 می‌گره، بس بسیار خوب سرویس وغیره میده دیگه. دیگه سفر مو که استه بسیار خوب گذشته. دیگه امید منم که تمام شم جور تیار باشین. دیگه ریکوست منم که همیشه وقت صحت خو ره خیال شی بیلین، جان جوری خو ره خیال شی بیلین و سیوینگ همیشه داشته باشین، پس انداز داشته باشین که بسیار به درد شم موخوره د یک نه یک صورت. دیگه زیاد وقت شم نمی‌گرم، گپم کلو گفتم. دیگه امید نم که جور باشین تمام شم. دیگه دوستا، اگر ای ویډیو خوش شم آمده، ای ویډیو ره لایک کنین، چینل مره سبسکرایب کنین و ای ویډیو از مره که استه شیرم کنین و چینل مره قنجیگه رفیقا، فیملی، دوستای خو که استه ریکمنډ هم می‌تنین. دیگه خیال قدر بیلین. تشکر زیاد از سیل کدو. خدا حافظ ناصر.